بلوچستان میں جبری گمشدگی۔ بلوچستان میں جبری گمشدگی۔ بلوچستان میں جبری گمشدگی۔ ادا فیملیز اتکگاں اور ادا کیچ ءِ فیملیز ہواراں، بلیدہ، زامران ءِ۔ تو ہرچے کہ مئے دیم ءَ آ لائحہ عمل بی ما شمارا آگاہ کنیں۔ فی الحال مئے ڈیسیژن ہمے بوتگ کہ ما ڈی سی آفس ءِ دیما نشتگیں اور مئے اولی و آخری ڈیمانڈ ہمیش انت کہ مئے مردماں بیاری اور پدا دیما کہ ہرچ لائحہ عملے ما چست کنگا مجبور بوتاں تو ظاہر ہے ایشرا چہ پد گڑا ما دیمے لائحہ عملے ہم اعلان کت کناں، ما آ دگہ ہرچ کہ آئینی و قانونی کہ چیز کہ ہستاں ما کارمرز کناں۔ مئے چک ایشاں سالی بی برتگاں، ٹارچر سیلانی تہا بند کتگاں۔ اچھا، ما ہر وقت اشانی کرا اتکا، اولا دزبندی کتا کہ مئے چکاں بدیے، اگاں گناہے کتگ ایشاں ہاں عدالت تا بیارے، بلے ایشاں گوں ہچ گپ گوش نہ داشتا۔ منی جندے چکے مسلم عارف، آئی عمر بی 14 سال انت، سالی بیتے ایشاں برتا، و منی دگہ رشتہ دار بی گوں، و بلیدہ دگہ لواحقین گون۔ نوں گپ ایش انت کہ ما ہاموشی ءَ دم برتا کہ ما لوگا تاکہ زندہ لاش بباں، گڑا ما ہم روڈ ءِ سرا اتکگاں۔ نوں ما وتی حکمرانانا اے گوشگ لوٹاں کہ مئے چکاں منظر عاما بیارے۔ اگاں شما مئے چکاں منظر عاما نیارت، ما چدا نوں پاد نیاہاں۔ بازیاب کرو، بازیاب کرو۔ بازیاب کرو، بازیاب کرو۔ بادا بلوچ۔ بادا بلوچ، بادا بلوچ۔ بادا بلوچ، بادا بلوچ۔ بادا بلوچ، بادا بلوچ۔ بازیاب کرو، بازیاب کرو۔